خب استاد جان پسرم از خردی یتیم ماند. 12 سال می شود که نفقه می گیرد. من یک چند بار پولی او را برای روزگار خانه استفاده بردم. آیا این کار من خوردن حق یتیم حساب می شود یا نه؟ برادرای عزیز و گرامی، مسئله حق یتیم در خیلی حقیقتا مسئله مشکل است. پیامبر ما گفته است که حدیث بخاری است برادران، انا و کافل الیتیم فی الجنة هکذا و اشار بالسبابة والوسطى و فرج بینهما. پیامبر نازنین من چی گفتن؟ گفتن که هر کسی که اگر یتیم را دستگیری میکند، ببینین، هر کسی که یتیم را که دستگیری میکند، او گفته است روز قیامت با من همچنان است، میگه 2 انگشت وسطا را همراه سبابه هر 2 انگشتاش و فرج بینهما بینشان تک شاد ماند و گفت انا همچنان، گفت ما با یکدیگر نزدیکیم در جنت. با کی؟ با نفری که در دنیا یتیم احترام میکند، یتیم دوستداری میکند. ولی کسانی که اگر حق یتیم میخورند، الله مهربان در قرآن آمده است، در سوره مبارکه نساء میگوید که اینها حق یتیم نخوردند، اینها حتی آتش جهنم را در شکمهاشون جا کردند. برای همین حق یتیم بسیار کارش وزبینه. برادرها و خواهرای عزیز، از این لحاظ این خواهر ما هم وقتی که برای یتیم وقتی حق جدا می شود، به شرطی که در خود همو اگر صرف کنی، یا برای نگاه و بین همو که اگر به شرط نگاه و بین همو در اگان ضرورت باشد، مقدار همو نگاه و بین تا اگر بگیری می شود، و اگر در حق خودش صرف کنی هیچی باقی نه، لیکن گرفته و در جان خودت صرف کنی، این در حق نداری. باید او مال یتیم است، او پول یتیم است، او را باید در یک جا نگه بداری. اگر آدمی با عقلی با فهم باشد و کلان شود، آینده مبلغاش تسلیمش میکنی، حق خدمت هم میگیری. لیکن اگر به شرط بیمار باشه و عقل نداشته باشه و یا دیگر این حالت ها هم همچنان رفتار میکنی. خب استاد جان گفته از 2 شخص در یک کرته پول جمع میکنند. از یک نفرش پولی حلال است و از یک دیگرش حرام. آیا همین مبلغ حرام با شخصی که با مهنت پول میابد یگان ضرر میرسوند یا نه؟ اگر در یک کرته 2 نفر چخیلی که گفتن یکیش از حرام یکی از حلال جمع میکند، این با اون مردی که درآمدش از حلال است یگان زیانی ندارد، برای که مبلغ تو معینه. اگر به شرط یک جای میشیدن که نمیفهمیدی که از تو چی مقداره ای او چی مقداره بعد تقسیم میکردین، اینجا البته زیان داره. لیکن وقتی که مبلغای داخلی کرته تو معلوم است، در اینجا یک جا بدن اینها یگان زیانی نداره. و برای حرامش جواب میگه، تو برای حلالت انشاءالله پاداش ثواب میگیری. مرد در وقت تولد کردن زنش اشتراک کند گناه است. در وقت اشتراک کردن اگر ضرورت باشد، در وقت تولد کردن زن که دیگر مثال گوییم که نیازی به تو پیدا میکند، دیگر کسی نیست که مقصد به کمک او اگر
پیشش در حاضر باشد، این حالتی ضرورت میشه، چی باکی هم ندارد. به ضرورت هم مقصد بدن تو یگان زیان ندارد. ولی اگر به شرط نفرهای باشند که در اونجا کمک کرده میتونند، البته بهترش با همجنس های خودشان یگان زنای، یگان مادر، یگان کسی دیگر آورده و اونجا خدمت کنند، این البته بهتر میشد. زیرا که به هر حال زنها در حالت مثال تولد کردن شاید از حضور مردکان ناراحت شوند، شاید که مقصد خیلی میشود، دلش تماما مثال تاریک میشود، ناراحت میشود. همون تولد کردن هم ممکن برایم زنک قین شود. لیکن وقتی نیاز پیدا شد، ضرورت پیدا شد که همون زن بجوز تو دیگه هیچ که دست یاری دراز کنه میتونه، اینجا در انشالله هیچ زیانی نداره. خب شخصی که امام است و بیمار می شود، می تواند که نشسته نماز مردم را خواند؟ بله می تواند. اگر یک نفر امام است لیکن نشسته نماز می خواند، مردم از پشتش راستا می خوانند، یعنی اقتدای آدمی بگیم که همو راستا می خواندگی ها با نشسته می خواندگی ها درسته، هیچ یگان زیانی نداره. لیکن اگر به شرطی که در همو جماعت یگان نفری باشد که یعنی از رکنهای درون نماز آگاهی داشته باشد، وای پیش درآید بهتره. زیرا که در اینجا مقصد قیام و رکوع که از فرضای نماز است، اینجا در ترک می شود. اگرچه در فتوا اجازت است، لیکن یک نفری که نماز می دانستگی باشد و پیش دراریم، این بهتر می شود. سوال دیگر، چیزی دزدیده شده را با پول بخریم آن هم حرام است؟ بله. اگر ما داریم که یک چیز حرام است، یک چیز دزدیدگی آوردگی است، اگر وای من مقصد پول داده بخرم، منم در همو گناه همو آدم منم شریکم. یعنی چگونه که وای دزدی گناهگار است، من که مثال خریدم و دانستم خریدم، منم گناهگارم. زیرا قرآن میگه که ولا تعاونوا علی الاثم والعدوان، شما یکدیگر را در کار گناه یاردم نکنید. ما دزد یاردم کردیم، یعنی حاضر یک مالی دزدیده شو میخریم، الکی باز مثال وای قدرت پیدا میکنه، با شرایط پیدا میکنه، با رفته با دزدیش میکند، میداند که مقصد مالی دزدیدن به سودا میروه. برای همین شما هم در همو بگیم شرمندگی شد، در همو دزدی همونم گناهگار حساب میشید. سوال دیگر، آیا زن حامله میتواند که نشسته نماز خواند؟ اگر زن حامله راستا ایستادن در مقصد تاب نداشته باشد، قوتش نمیرسیدگی باشد، یا راستا اگر به شرط رکوع کردن برای اون مشکل باشد، این حالت در عذر که هست نشسته میتونه. لیکن یک چیز دانید که الله در سوره بقره آیت 238 میگه که اعوذ بالله من الشیطان الرجیم حافظوا علی الصلوات و صلاة الوسطی و قوموا لله قانتین. یعنی ببین الله مهربان اولا تاکید میکند که شما 5 وقت نماز هیچگاه ترک نکنید، علال خصوص نماز عصر. و قوموا لله قانتین، الله میگه همیشه نماز راستا خوانید. خواه زن باشد خواه مرد باشد، نمازها باید راستا خوانده شود. من یک زمانهای برای من سوال میدادن که زنها باید نشسته خوانند. راستی من نمیدانستم که این فتوا را کی برای این زنها دادگی بود که شما نماز نشسته خوانید. یعنی فرق بین زن و مرد میگفتند که همین بود است که او باید مرد راست بخواند، زن نشسته. کدام زن نشسته نماز میخواند
намозат намоз нест. модари азиз, намозҳоро ҳатман бояд росто бихонед. ҳатто замонҳое будааст ки мегӯяд ҳамун давраҳое яка пештар ҳукумати советида бигем, занҳоро модарҳоро таълимшон мега ҳамин будааст ки ҳамун ҳолати намозда бо ҳамун подшоҳшона мекашидаяну баъд дар ҷойшон менишастанд, баъд намоз мехондаянд. ин тамоман ин ё шояд ҳамин касе ин фатворо додааст, вай ҷавобгар аст ба ин, ё шояд бечора фатво додааст, мардум нафаҳмидааст. хулас имрӯз ман барои шумо мегӯям ки мувофиқи ояти қуръон, шумо агар нишаста намоз хонед, намозотон намоз нест. агар узр бошад фарқ надорад, мардак ё занак узри дар болои пош росто намоз хонданда қувват надошта бошад, ё дар рукӯ ягон дард бошад, ё росто хонад агар ба шарти ягон фишорш баланд мешавад, ин ҳолат буда нишаста намоз хонда метавонад. ҳатто бинин дар китобҳо мега агар қудрати як ракатша росто хондан дошта бошиву баъд дар дим дар сеюм агар натонӣ, ҳамун як ракатша мега росто бихон, баъд дар дим дар сеюм бишӣ, барое ки рост истодан фарзай. ина ҳам дар зеҳнтон бигирем, фаромӯш накунем. саволи дигар: бобоҷон, қуръони тоҷикиро аз телефон хатм кунӣ, чӣ қадар савоб мегирӣ? албатта мақсад қуръон як вай тарҷумае, яъне маънои қуръона дорад. иншоаллоҳ яъне бесавоб нест, яъне вақти ту беҳуда нагузаштааст. вақте одам қуръона худша мехонад, дар ҳар ҳарфш 10 савоб мегирад. иншоаллоҳ касе тарҷумаи ҳамраам ки бихонад, худо хоҳад ваям аз ин кам савоб намегирад. барои ҳамин хубай тарҷумашам бихонен, тафсиршам бихонен. агар лекин ҳаракат кунем ки бо ҳамун забони арабие ки қуръон ай назди аллоҳи меҳрубон нозил шудааст, бо забони арабӣ агар ёд бигирен бихонен, бо нур болои нур мешавад.